کودکانро دوست دارید. کودکان آینده‌اند. در لبان طفلکان این خنده ها زیبندند. هر یکی چون غنچه باغ امید و آرزو در سر خوان محبت مثل گل در خندند. همه ساله 1 ایون روز عمومی جهانی کودکان جشن گرفته می شود. کودک نعمت بزرگ زندگی و آینده هر یک ملت می باشد. به مناسبت روز جهانی کودکان در کاخ فرهنگ به نام استاد اولین بابایف با اشتراک تربیتگرندگان کودکستان‌های شهر و دهات پنجکند چهاربینی ادانه برگزار شد. در آغاز این چهاربینی معاون رئیس شهر پنجکند مراد شکرزاده با رسم‌های کشیده کودکان شناس گردیده و آنها تحفه‌های ادانه تقدیم نمود. قاسمزاده مسرور تربیتگرنده مؤسسه تحصیلات تا مکتب رقم 6 با نام مادر می باشم. من در اینجا تاجیکستان عزیزم را تصویر نمودم. آفتاب، که آب، درخت، گل و طبیعت می باشد. طبیعت رنگی سو می باشد. سلام ای جانبی ما جمله یاران را سلام. هر کی ما را دوست دارد دوستداران را سلام. هر کدام پیش گویم ای طفلکان زنده باش. بر کلان و بنده مو جمله یاران را سلام. السلام، من یحیی‌زاده زیتونه تربیتگرنده کودکستان رقمی 8 به نام نوروز می باشم. من در اینجا رسمی گلی لاله را تصویر کردم. لاله لاله های لاله بلبل آمد به ناله. من در اینجا رسمی آفتابک را تصویر کردم. آفتابکی خندان روی برآمد از پیسیگه. منم خیزم از خواب برآوردی آفتاب. سحر شتابان روم با مادری جان روم. به نزد طفلان روم به کودکستان روم. نام این بخچه نوروز کاربندانی وی دلسوز. کودکان شاد و فیرز به کودکستان روم. ما کودکان آینده تاجیکستان می باشه. تاجیکستان صاحب استقلال وطن جان و جانی ماست. وطن یک تاست، تاجیکستان یک تاست. Здравствуй, небо голубое, здравствуй, солнышко родное, здравствуй, гости дорогие, здравствуй, наши учителя, здравствуйте и здравствуй я. Ман дар Кӯдакистони рақами 11
تعلیم و تربیه میگیرم. فیروزه باغچه ما، باغچه زیبای ما، پسرانش دانایم، دخترانش زیبایم. من در اینجا کودکستان، آفتاب، کبوتر و گلها تصویر کردم. سلام از رای ما بر اهل محفل، سلام از هفت گنج پر سعادت، سلام از نام دوست بر نور وحدت. میخوام بخشیدن به 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان شعر از استاد شریق را نمایم. نور است به دیدگان ما استقلال، خون است به تن و روان ما استقلال. یک خرمنی پاشورده را جمع آورد پیوندگری جهانی ما استقلال. با پیک خوشش ببین وطن دار شدیم، شه بچه نوجوانی ما استقلال. شهنامه و شهریار و شهریت را تاجی شرف و نشاط ما استقلال. ما زیر صلح و وحدت با پرچم سعادت رویم به سوی فردا با پیشوای ملت. وطن وطن سرشت من، بقا و سرنوشت من، زمین و سرنوشت من، بیشت من بیشت من. من در باغچه رقم 1 به نام تمر اسماعیلی و تعلیم تربیه گرده ایستادم. من در اینجا رسم کبوتر کشیدم. کبوتر رمز صلح است. صلح جاودان، آسمان سال بحر کودکان. سرمه خاکش را به چشمان میکند، جان فدای تاجیکستان میکند. تاجیکستان نور چشمانی من است، هستی من، فخر من، شانی من است. من شهرزاده نوربانو تربیت گیرنده مؤسسه تحصیلاتی تا مکتبی رقم 3 به نام اعلا هستم. در گروه آمادگی به مکتب تربیه به تن میگیرم. از جهانی کودکی گویم شما را السلام، با امیدهای رتکی گویم شما را السلام. لفظی ما لفظی شیرینی تاجیکی، با زبان تاجیکی گویم شما را السلام. من عایشه قاسم میباشم تربیه گیرنده کودکستان رقم 9 به نام مهرگو میباشم. خشول دوست داشته من رستکشی است. من سرم راحت جان و ترم مثل از قلب تو را من به جا میپرورم که چای گلفشا پرچم از پرتفشا رز ما باشد انشا افتخاری تاجیکان. جمامت تنتنوی در تالار قصر کاخ فرهنگ برگزار شد. مراد شکرزاده معاون رئیس شهر پنجکن پیام شادباشی رئیس شهر محترم عبدالخالق خالقزاده را به توجه حاضرین رسانید. حاضرین گرامی، کودکان شیرین، هر سال روز 1 ایون اینچنین از سال 1950 اینجوری در کشورهای جهان همچون روز بین المللی حفظ کودکان تجلیل می‌گردد که در تاجیکستان نیز از سال 1993 یکی از شماره جشن‌های بهترین در جمهوری صاحب استقلال ما میباشد. نخست از نام رئیس شهر پنجکن شما محترم حاضرین را با فرارسی روز بین المللی حفظ کودکان و کودکان و دوستریکان عزیز را تبریک و مبارکباد نموده با آنها دوران سعادت یاری، نورسی، آرامی و آسودگی و خنده جاودانی طفلی را تمنا دارم. طبری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در پیامشان به مجلس عالی جمهوری تاجیکستان تاکید نموده بودند ما باید تمام دانش و تجربه، مهارت و ملکه و سعی و تلاش خود را من بعد نیز به رشد دولت صاحب اختیارمان و وطن اجدادیمان روانه کنیم. کشور محبوبمان را پیشرفته گردانیم و برای نسل‌های آینده یک ملک آباد را میراث گذاریم. واقعاً کودکان آینده آسوده و آباد هر یک خاندان، ثروت بی‌بهای هر یک عائله، ملت، جامعه و دولت به شمار می‌روند و آنها بخت و سعادت روزگار هر یک پدر و مادر میباشند. زیرا به دنیا آمدن طفل در هر یک عائله خوشبختی و اقبال نیک می آورد. از این رو تنها سعی و تلاش دست جمعانه و مشترک نهادهای دولتی و هر یک شهروند مملکت می تواند به زندگی فرزندان کشور خوشبختی و آرامی و آسودگی بخشد.
танҳо набояд фаромӯш кард, ки барои рушди ҳаматарафаи кӯдак ва инкишофи ҷисмониву зеҳнии вай фазои орому озод, муҳити пурмуҳаббат ва эҳсоси ғамхорӣ нисбат ба ӯ лозим аст. ояндаи ҷомеа дар дасти кӯдакони имрӯз аст, ки фардо ба воя расида ҷомеаро идора хоҳанд кард. аммо онҳо чӣ гуна ба воя мерасанд ва ҷомеаро чӣ гуна идора мекунанд, аз мо калонсолон вобаста мебошад. инро бояд ҳар кадоми мо ҳамеша дар ёд дошта бошем. яъне кӯдакро мо бояд барои ҳаёти мустақилона дар ҷомеа ба таври шоиста омода кунем. ӯро бояд дар рӯҳӣ ватанпарварӣ, миллатпарварӣ, сулҳдӯстӣ, меҳнатдӯстӣ, таҳаммулпазирӣ ва ахлоқу рафтори некӯ ҳамида тарбия намоем. кӯдакон меваи умри одамизод мебошанд. бо ҳидоят ва дастгирии асосгузори сулҳу ваҳдати миллӣ пешваи миллат, президенти ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон зисту зиндагӣ, шароити таҳсили кӯдакон дар муассисаҳои таълимӣ ва томактабӣ, истироҳат дар лагерҳои солимгардонӣ хуб ба роҳ монда шудааст. дар асоси санадҳои ҳуқуқии кишвари азизамон, Тоҷикистон ва ҳуқуқи байналмилалии кӯдакон ба зиндагӣ, таҳсил, инкишофи мукаммали ҷисмонӣ, равонӣ ва маънавию ахлоқӣ ҳуқуқ доранд. давлату ҳукумати мамлакат ин ҳуқуқи имтиёзҳои кӯдаконро бо роҳи фароҳам овардани шароитҳои мусоидтари зиндагии хушбахтона тавассути маҷмӯи чорабиниҳои иҷтимоии иқтисодӣ амалӣ мегардонад. ҳуқуқҳои кӯдакон дар Тоҷикистон аз Конститутсия сарчашма гирифта бо Қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи ҳифзи ҳуқуқҳои кӯдак ва дигар қонуну кодексҳои соҳавӣ низ ҳифз карда мешавад. дар Конститутсияи Ҷумҳурии Тоҷикистон муқаррар шудааст, ки модару кӯдак таҳти ҳимоя ва ғамхории махсуси давлат қарор доранд. аз ин рӯ дар ҷумҳурӣ таъмини бехатарии манфиати кӯдакон ва наврасон, фароҳам овардани шароити муносиб барои инкишофи ҳамаҷонибии онҳо, таъмини эҳтиром, риоя ва ҳифзи ҳуқуқу манфиатҳои кӯдакон яке аз афзалиятҳои муҳими сиёсии давлат ба шумор меравад. кӯдакон сарвати бебаҳо, ояндаи осудаи обод, умед ва фардои неки миллату давлат маҳсуб мешаванд. ғамхорӣ нисбат ба онҳо вазифаи ҳар як шахс, оила, мактаб, ҷомеа ва давлат аст. аз ин рӯ пеш аз ҳама барои кӯдак бояд падару модар ва калонсолон намунаи ибрат бошанд. хушбахтона имрӯз дар Тоҷикистони мо барои кӯдакон ҳама шароити мусоид фароҳам оварда шудааст. имрӯзҳо истироҳатгоҳҳо дар таълими тобистона барои кӯдакону наврасон омода карда мешаванд. соли ҷорӣ низ толибилмону ятимони бепарастор ройгон ба истироҳатгоҳ фаро гирифта мешаванд. муассисаҳои таълимӣ, табобатӣ, фароғатӣ, марказҳои тавонбахшии солимгардонӣ, варзишгоҳҳо, китобхонаҳо, клубҳо ва ғайра дар хизмати кӯдакон қарор доранд. мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент барои ба ғамхории доимӣ фаро гирифтан ва фароҳам овардани шароити таълиму тарбия ба кӯдакони синни томактабӣ ва идомаи таҳсили онҳо дар муассисаҳои таълимӣ чораҳои амалӣ андешида корҳои назаррасро анҷом медиҳад. бунёду таъмир ва тармими муассисаҳои томактабӣ, мактабу синфхонаҳои иловагӣ ва дар ин замина ба чорабиноҳои фарҳангиву истироҳатӣ фаро гирифтани кӯдакону наврасон аз он гувоҳӣ медиҳад, ки онҳо пайваста мавриди ғамхорию навозиши насли калонсол ва масъулони соҳа қарор доранд. татбиқи Қонуни Ҷумҳурии Тоҷикистон дар бораи масъулият барои таълиму тарбияи кӯдак моро водор менамояд, ки кӯдаконро чун гавҳари чашм эҳтиёт ва нисбати ба камолрасии онҳо чун инсони комил ва дорои донишу маърифат дучанд масъулиятшинос бошем. бо таманниёти он, ки кӯдакони мо ҳамеша сарбаланду саодатманд ва ворисони арзандии ватани хеш бошанд, бори дигар иди кӯдаконро ба ҳамаи шумо муборакбод мегӯям. бигзор ҳамеша дар лабони кӯдакон ханда пойдо, чеҳраҳои онҳо дурахшон ва дилашон саршор аз меҳру саодати зиндагӣ бошад. ид муборак, фарзандони азиз. аз тарафи тарбиятгирандагони кӯдакистонҳои шаҳру деҳоти Панҷакент барномаи фарҳангиву фароғатӣ идона баргузор шуд.
Allageyam jigar bandam khobat barat Allah Allageyam jigar bandam khobat barat Allah tu ey afsana farzandam khobat barat Allah tu ey afsana farzandam khobat barat Allah dar chashmi man shukufte chun shohi gul Allah ya nihari to zapai vandam khobat barat Allah azroi tu خندان شوم خورشید من الله یا سرچشمه شکر خندم خوابت برد الله دل با دلی تو بندم خوابت برد الله کلان
در چهره های خورشیدی کودکان ما فردای خود را میبینیم. کودکان امروز سازندگان فردای فیروزند. در جهان بهر تو پیدا کنم، شکر بودنی تو را از دلم صدا کنم. هرچی خواهی در جهان بهر تو پیدا کنم، شکر بودنی تو را از دلم صدا کنم. دوست دارم از جان سیاه، خواست دارم از عمر ما، ندیدم جان مادرم در جهان از دلت سیاه. دوست دارم از جان سیاه، خواست دارم از عمر ما، ندیدم جان مادرم در جهان از دلت سیاه. مادری جان مادری جان مادری جانی من، دولتم جنتم وقتی خندانی من. مادری جان مادری جان مادری جانی من، دولتم جنتم وقتی خندانی من.
کشیده ای پایین که من شبم کران روز شبم ندیده ای در گردی بود در سردی ها آسایش ندیده ای پایین که من شبم کران روز شبم ندیده ای در گردی بود در سردی ها آسایش ندیده ای مادری جان مادری جان مادری جانی من دولتم جنتم وقتی خندانی من مادری جان مادری جان مادری جانی من دولتم جنتم وقتی خندانی من عمری درازی به غم کاش بدهد خدا به تو مادری جان مادری جان مادری جان من دولتم جنتم وقتی خندانی من ای خدا جان مادرم را دایما نگهدار مادرم را دایما نگهدار مادرم را دایما نگهدار
علمبرداری نام من تو باشی، پیام من نشاط من تو باشی. نمیرم سربلند ای طفل فردا اگر قائل مقام من تو باشی. همه شما کودکان عزیز را با روز عمومی جهانی کودکان صمیمانه شادباش نموده به هر یکی شما سلامتی، سربلندی و خوشروزی و پیروزی ها تمنا داریم. عید مبارک.